이런 게 मरुची पंचशंबे अप्रैल नौ साल 2020 ई रेडियो जुर्मिशे तवारिंद रेडियो जुर्मिश बलूचिया आलंग उजदारे दुर्सम पीश रुद्रत की बलूचिस्तान زارشانی کنو کے ڈاکٹر واقدارانی میانا گپتران سوبین بہگا پر ڈاکٹر امتی زارشانی آسر کرتگو پکارا برگشتگنت وطگڑی بلوچستان سرکار وزیر زمرک اچک زیو ورنا ڈاکٹر گلے سرو کا گون احوال کارانی پترا یک جائی اتران کرتگو ایجار پر رین تگ زمرک اچک زیو گشتگ ڈاکٹرانی گوشگنت کی پیسرا دستکبتنگ سامان جوان نبی تگنت ای درگتا پٹو پول کنگ بیت بنجائی سرکار پاکستانی لشکرو چین نیمگا کمک کی سامان آئے گانت موتی اے مسامے سرا بر جائیں کہ ڈاکٹران ارپہ میں آسراتی دہک بیت بلوچستان جاندرائی تکے بنشون ردہ کورونا وائرس پاریز گا ڈاکٹرو جاندرائی تکا سامان دہک بیت تک سامان انتا 6500 پی پی ہی 5500 سیمی پی پی ہی پوشا کو ان 95 46000 ہو کہن 95 پنوم بزا ماسکم اے سامان انتہا اوارنت امی پہ وی ٹی ایم ابتزار پنسد او سیلک کو 5000 سرجیکل پنوم 10000 سینٹائزر 6000 آئی جین پوشاک او 1000 سیسدو اجدہ ایپران او دولک کو ابتادو 5000 دس کشم دہک بیتگ چا شہر گے عشقر کہنا آوار جنک بیتگین دو کہنکار کشو کو بازار چگل دہک بیتگند چاہیں یکی عشقر کہنے ترامکار محمد زمین ایبر پختنوائے انکین شانگلائے نندوک بیتگو دگری شہر گے جند جہم نند بیتگ کشک بیتگی مردمانی کہولن کونٹ بازار چہر رہا ایر کرتگو زار شانی کرتگ رندہ محمد زمین کونٹ پکا لو کسارتا آئیے بنو کی میتگا دیم دیکھ بھی تک پنجگور گچک دملی نزیقہ دو تیر سبتگیں کونٹ دست کب تک کونٹانی پجار بکتیار و میار نامہ بھی تک بلوچ استمانی لشکر بی آر اے جارکش بی بگرہ مرسانک درہوتی درشان یہ تھا گوشتک سرمچاران سی مارچا چا پنجگور گچ کا دو پاکستانی چھریک اما وعدہ دزگیر کرتک کے پنجگور کمالن ٹے گوشگے سرا کو ہی دمگا بلو سرمچارانی چاری گیا کنگا بھی تگنت دزگیر بھی تگن ڈودار گلے نیمگا بر جائیں پٹو پولی پترا سر جمع پٹو پول کرتگند دو دارا مننے تک کہ گچ کے کوئی دمگا آیانی آئے گے مول پا پاکستانی لشکرہ چاری گی بھی تک دو دارانی راوت گچ کے جہمین اندو پاکستان چھریک غلام سرورو گن پنجگور کمانڈنٹ ابھی تک بی بگ رگوش تک دو دار مہارا مننے تک کہ آر آگیا بی ایل پہ دو سرمچار شہید صدام و شہید احبتان شہید کنگا گون بھی تگند وعدے کے بکتیا رگوش تک کیا گچ کا شہید بھی تگے ورنہ شہید محمد عمر شہید کنگا آوار بھی تک بی بگ رگوش تک پر ٹپولی پتر شونا ڈو دار گوستگی شپا گچ کا تیر جنگو کشک بھی تگند ڈو دارانی منان کی تامر زیت ما رسانگ درا شنگ کنگ بیت جار کشو گوش تک کے ڈو داران وطی آدگے امراحانی نام ہم داتا گند کہ میں نشانگ تاہند او ما آیا زیت نشانگ جوڑ کنے دا آدگے مردم گوش بگرند کے پاکستانی چاری کو چرکی آسر چی بیت بی بکرہ گوشتک کے کیچے دمک کولوا پارگک وستنی روچا دجمن پانگے سے سرا ہم بی آرے سرمچارنگو مزن سلاحاں اروش کرتگ چا ای اروشا دجمن بازیں کارمند بیرانو زدگ بیتگ بیگوائیں بلوچانی توارے نیمگا پا بیگوائیں بلوچانی درائیا بلوچستان بھنجائی شہر شہلا زہرشانی گدان یک بھرے پدا برجا کنگ بھی تک زہرشانی سرور کی بیگوائیں بلوچانی توارے کمک سر کماش محمد قدیر کنگائیں پا بیگوائیں بلوچانی یلا کنگا گوستگیں یک دہک کیا گیش برجائیں زہرشانی گوستگیں روچان کورونا وائرس پشدرہ ماتو کنگ بھی تگت وی بی ایم پی اے کمک سر کماش محمد قدیر گوشتگ ما کورونا وائرس پشدرہ سرکار بندار کے پرمان پاسداری کرتگ او دا چار دا روچا زہرشانی ماتو کرتگ محمد قدیر گوشتگ وبائے روچا میں 5000 گیش مردم نہ یلا کنگ بھی تگنت او نہ پدر کرتن تیش بلکہ بجنی گپی کہ اے میانا دگا بازی مردم آوار جنگ بھی تگ کہ شانی تہا جنے نہ ماوارنت آئیے گوشتگ گوستگی روچا چا واشکا بانورے چا سیرے بشانگا آوار جنگ بھی تگ چا مشکیا نوہ مردم آوار جنگ بھی تگ کہ شانی تہا جنینم اوارنت محوس داشتگت کے وبائے پشدرہ مردم یلا دیکھ بہنت بل بلوچستانہ دہانی کچا مردم آوار جنگو بیگوا کنک بیگاہنت بیگواہانی توارے نیمگا گوشک بیتک بیگوائیں غلام پارو کے ماتا دان سہ روچا ساکندنی جاورا نپادانی سرابتی بیگوائیں زاگ یاد کرتگو مروچی
بزن چار شمبیا اشت اپریل 2020 تا بیران بی تک غلام پارو کے مات اکتوبر 2018 گلے زارشانیاں پہمی وستا آوار بی تک کہ بلکہ کسے منی آہوزاریاں گوشداری تو منا مزدانک دنت یات بدارت غلام پارو کے عبدالرسول 2 June 2015 بیگوا کنک بی تک آئیے کہول ردا آچا حیدرآباد سندھا پاکستانی چیرین ٹرامگے جے کارمند آوار جتگ ڈیرا بگٹی دمک زین کو پاکستانی لشکر بیڑ برتگو چار کس مہنگل احرمد قادری احرمد تاجو جھونگلیو ظہور کو دل آوار جتگن پاکستانی سیمسری لشکر ایف سی اچا شمبے بیگاہ روکپتی بلوچستان جامنند کسان سالے ورنائے تیر جتگو شہید کرتگ مسلم نامے ورنہ بارکشیں گاڑی گون بھی تک کہ ایرانی روگن مان بھی تگی ورنہ پاکستانی لشکر مسور و مندیق کورا تیر جتگو کشتگ مسلم روکپتی بلوچستان پیشن نندو کند آئیے کسی کا بینک کی کارڈ دستکب تک کہ آئی سرا محمد سربازی نام نوشتا انت شاہل ازار گنجیا ناشناسیں سلح بند مردمانی تیر گواریا پولیس انسپکٹر برات علی ازارا بیران بھی تک چھ ایرانا دگا یازدہ کس تپتانا سر بھی تک چھ ایرانا اتکگیں مردمانی تہا چار ڈنی مردم دو نودر برو پنچ بلوچستان جامنندند جان درائی تک بنشون ردا چھ ایرانا اتکگیں یازدہ کسانی چارو ٹپاس کنگا پد آیا پد اپو لپنزے بندگا پنوم ہم دہک بھی تک چھ ایرانا اتکگیں یازدہ مردم کورنٹین کنگ بھی تگند بلوچستان کورونا وائرس یک نادرائی بیران بھی تکو دو نو کے نادروہانی تہا کورونا وائرس گندگ بھی تک گوہیں نو کے نادرو ہن درسیں نادروہانی کچھ 202 بھی تک چار شمبے روچا 65 کسے آزمائشانی آسرات کگند کشانی تا دو کسے تا کورونا گیندک بھی تک او 66 کسانی آزمائشانی تا زانک بھی تک کیا کورونا نادران ہند کورونا آما چین دوئیں کس بلوچستان وطی جند جامنندند نادرا پدرمان کنگا یک کرین تراجہی دھارک بھی تگند بلوچستان مزن آمید گسے کارمندی ہم کورونا گب تک جان درائی تک بنشون ردا بلوچستان مزن آمید گسے کارمندی تا ہم کورونا وائرس نشانی گندگ بھی تگند شال شاہر بازن جہاں بندھار گے ردا تروندی بر جائیں بلے سرکاری بنشونا ایک اپرد کرتک کے شارہ کرپیو جنگ بیت نیشنل پارٹی بونجائی سروک ڈاکٹر عبد المالک اگوشتک کے بونجائیو بلوچستان سرکار وطی کیر دے پیلو کنگا سرجم یا بے سوب بھی تگند کورونا وائرس پاکستان و بلوچستان تالان کنگے سرجم ذمہ واری نابو دو گشین کرتگیں واقدارانی گینت آئے وشتک گشین بیتگیں واقداران تو شیہم گمردما امدردی نیست بلوچستان بیپاری پترے بنجائی سروک عبد الرحیم کاکڑا وشتک کے بندار گے درگتہ بیپاریاں باز تاوان بھی تک سرکار بندار گے آماچین دکاندار و بلوچستان مردمانی دو ماہ گئے سلینو ٹیلیپون بلنا پہل کنگے جہرہ بجند بلوچستان سرکار دن 14 اپریلہ بندار گا نرمی بکند اوپا بیپاریاں نپا وام دے گے جہرہ بجند اونی رویں روکپتی بلوچستان نیمگا بلوچستان و سیستان پرگنگا کوئیڈ 19 نادروہانی کچھ گیش بیانند ایردہ جاندرائی تک واقدارم بے تاہیری درشان کرتگ جاندرائی زانش جادوزا پہ جان پاریزی تک کمک مستر ڈاکٹر سہد مہدی تبا تبایا تامور پارستہ برجا کرتگ نیا دیا گون زانش جائے سرو کو ترامکارم گشتگ ما بلوچستان و سیستانا کورونا نادروہانی کچھ گیش بیانند او باید اشی گیرودارا ترندیں گام گیج زیرک بی بیت کورونا نادروہانی کشکر مردمانی تا اشتد و ابتاد و اشت مردمانی آزمائش گرگ بھی تک چشان سی او سہتا نادروائیانی نشانی است بھی تگن و 15 کوئیڈ 19 نادرا بھی تک جاندرائی زانش جائے پارک سروک ڈاکٹر امینی پردہ ہم اے ردا وطی بے تاہیری درشان کرتگند آئیو گشتگ مردم جان پاری زیے اینانا ندارگند وہ چائشے بیتگند کے چا گھمانا درین جاوریا دوچار بے پہیں باز نادرا بھی تو باز میری تم آئیو گشتگ کے باز مردم کے آچا کورونا سانمند بھی تگند دمگاں وطی کارانی سر را واتر بھی تگند آیا سیر و پرسانی تہ بھار زور تک وہ اے پیم اے وائرس دگراندہ تک مساڑی بیویں کے بازے مردم نادرا بوت کند چشارستان نیک شارہ ہم کورونا نادرائی پا جارک بھی تک ایچا نیک شارہ مردمان نادرا بھی تگیں بنداتی مردمند نیک شارہ اے نادرا محمد رسول اللہ نادرا جائے ڈاکٹرند ہمیں پیم چھ پنو چھا 60 مردمیں کورونا گپ تک بیران بھی تک بیران بھی تگیں نادرا دوگس بھی تگند یا کے پار کے کچھ گاں وہ دومی مسکوتانہ بیران بھی تگیں مردم نادرا جہاں نشتوں کو آئیے کہول مردمان جان پاریزی پنت دل گوش نہ داتگن تو آئیے نادرائی یہ نشانیاں نی آل پا ڈاکٹران چھیر داتگ بیران بیتگی مردم شکی مرگا پد آئیے آزمائش گرگ بیتگن تو آئیے تہا
کورونا وائرس گندگ بھی تک ماں واٹساپ اہم ای آل تر رگائند کے چھا بارے اند تھی سا پارگی جنین حد کگ جنین چھا آئے گا پیش پارگا کورونا آزمائش دا تک بھلے آسرے آئے گا پیش تھی سات کگ آئیے آزمائش آنی تا کورونا وائرس گندگ بے گا پد جاندرائی تکے کارمندہ آگو کہو لے دگا مردمانی پا جی گا چھا تھی سا گپتو گو پدا پارگا بور تک گمانہ مشند کی این آدرا امودا یک کر رنت راہ جہا نپادی کنگ بیت دومی نے مگا سید اومن اسینی نام مردمیا میں ٹویٹر نے بشتک کے چا بارہ کورونا درسی نادرا چار بیتگند کے چا آیاں دو وش بیتگو دو دھنی گت نپا دیئند آئی اچھا مردمہ دزبندی کرتک کے آج چاگردی رسانک ترہ شنگ بیتینے دروگیں آلانی سرا دلگوش مکنند چا بارہ واقدارانی یک نہادیا اے شاور کنگ بیتک کے دھندے میں شاورا متیسا آدھی نگ نماز وانے نگ نبیت بلوچستان و سیستان استاندارا ہم اے پرمان دا تک کہ بلوچستان شارانی پتر کو درائے گئے راہ بند کرنے کو مردم ترون دیا گرودار کنگ بے بیانت یک جاری تھا لاشار مردم گشک بھی تک کہ پہرگ نیکشار و پنو چے راہ دندی میں شورا بندنت دومی نیمگا روکبتی بلوچستان گیندک بے گھائند کہ مردم جان پاری زی پنتا نادل گوش کنگانت بازار پیشی کی پیما چا مردم پورنت مسیتنگ مچیا نماز بر جہانت اور تبلیغی ہم پیشی کی پیما رم رم با چا یکن دیا دومی اندا روگو گشت کنگا ہنت چا بلوچستان و سیستانا مگیچین کاریاں نوک گیچین بھی تنگ پارلیمانی جاگیرہ مندوزا پا گم ولی پکی جاگیرہ گندو کرتگ گوین یادہ آئی اگب جتو گشتگ مردمانی اوست گو اسلامی شورکاریں پتر باز کم بندوکنت و چشم امدلیا مردمانی واہگ گیشتر بیتگنت اے نیادہ گپ جنانا ملک محمد پازلیا کے سراوان سی بسوران و مہرستان مردمانی نیمگا ایرانی یازدومی پارلیمان باس گچین کنگ بھی تک بشتگ ماگون بازین تک واقداران گیندو نیند کرتگ پارلیمان جاگیرانی تہا پا استان مردمانی جیڑانی گشینگا جوانی رنگیا امدلیو امکاری ہست چابار کنرو کو نیکشار نو گچین بیتنگ پارلیمانی جاگیر محین الدین سہید یا گشتگ نگے گئیں سالے میں دیمائند او ماگون ناگتیں جاوریا دوچار کپتگیں چائشیا گزران کی جیڑا گیش بیتگند بلے ایشیے من این ہیند کے ماداستان کنٹا بکنو بینندے بلکہ دعوتی وسا جوانی گامگیج وزیریں آئے گشتگ کے چاگردی دیم رویے تکا بلوچستان چڈے ہے دگا پاناتم پشتا پست کب تک او دنیگت ام سرکار وتی گڈی سالا مادنی گامگیج زیرگن ہند پارگ سرباز دلگان و پنوچ پارلیمانی جاگیر عبد الناصر درخشان درائیں تک کہ من ہوستن ماپا ایران و استان مردمہ جوان انکار کنے اوپا مردمہ شاہستگیں جاگیر بہیں اے نیادہ بار زیرو کے واش نصرت آباد و میر جاوے نوک گچین بیتگیں پارلیمانی جاگیر گوشتگ ادا بلوچستان و سیستان مردمہ باز دوست داریت او پمارا پرمنگیں رہبر مہروانی نگاہ ادائے مہروان یہ درورنت آئیو گشتک کہ من امیدواراں کے پرمنگیں رہبر پا استان دیم رویہ داتکیں راشونیانی بنیادہ استان ادائے کشکا برجا بھی اونی آلانی گڈ سرا رویں چا جہانے جتائیں کنڈو پانا تھاں گشین کرتگیں آلانی نیمگا پاکستان اگوستگین 24 ادارے تہا 192 نوکین کورونا وائرس نادرا دیمات کگ سرجمے ڈیا کورونا نادرا ہانی کچ 4062 سروی تک دانی گا سرجم پاکستان 55 مردم چا نادرا یا بیران بھی تک او 455 مردم وش بھی تگند کورونا وائرس ٹومب گے بونزا جوڑ بے اوکین چین شار اوہانا 8 اپریلا بندھارگ الاسکنگ بھی تک چین واقدارا ابتادو شش روچے بندھارگ الاسی جار جتو گوشتگ دانی گا تم بازیں بندش برجا مانند کورونا وائرس نشان و سان سرجمی آسر نبی تگند یا کروڑو دہلک مردمانی شار اوہان اما شار کے ادا مجہانا چدر سم پیش کورونا وائرس نادرا گندگ بھی تک چائشہ پت 26 جنوری 2020 اے شار سرجمہ بند کنگ بھی تک و مردم چا گیسان در کپگا مکن کنگ بھی تگند او بھئی استان شار وہان چا کورونا وائرس در سنگیش سان مند بھی تک چین واقدارانی گوشگن سرجمی دیا اشتاد 2000 مردم کورونا آماج کرتگ و یہو کا وہانا 5000 مردم نادرا بھی تک و سرجمی دیا 6261 مردم بیران بھی تک و چائشہ 2500 وہان جان منندند انگلستان سروزیر بورسن جونسن دنیگت آئی سی یو آئند بلے آئی جہور گیتر بھی تک چانسلر رشی سنگھ کے ردا آنی وطی نپادانی سرا نشت کند زانک بیبیت کے انگلستان سروزیر بورس جونسن کورونا نادر آئند گستگی روچان آئی جہور نگیگ بھی تک وہ آئی سی یو برگ بھی تک او دا آئی پا دم کا شگا آکسیجن مشین کمک دہک بھی تک چار شمبے 8 اپریلا سرکاری واقداران ایردگو احوال کاران گپ جتگو سر وزیر جاور گہتری آل دا تک
انگلستان سرکاری واقدار ریشی سنگھ کو پروفیسر اسٹیپن پویزا امی دمو درگتا آدھ کے کورونا نادروہانی کا چھم گشتگ آئینی ردا یکی روچا چا کورونا ما انگلستانا نو سدو سیو اشت مردم بیران بیتگ کہ وبائے مہانہ میں یقین روچا بیران بھی تگی نانی چدر سنگیش ترین کا چند دنیگا چا کورونا ما انگلستانا اب تزار نو دو اب مردم بیران بھی تگ